وزو پرون وکی باندے سخلق دیکھوان جلے سے غرطہ لڑال اگوی باندے پائر انگو شو اگا خبار کرمی تا یا ذمہ دارو خلکو تا یا خپلو خپلوانو تا سنگی راغلو خمودا دسی راغلو ما تا سوال فون وشو سغر کی خلکو باندے فائرنگ شوی دے پندش پی کسان مڑیا دی ووی ڈیڈ باڈیا چوڑی دی وشتایا نا دا صورت حال دے نمو اولین پرسات کی کوشش کرے دے چخپل قوم سنبال کو ذمہ دارو خلکو سر بیتاو کو حکومات سر بیتاو کو او خپل لیاری کی خال تیر چی اگو بندوباس وشی زر ٹولو نا اوال ٹول قوم تر اپنا ذمہ دارو تر اپنا اوال دے جنگل کی چکم پائرنگ وکیا شوی دے ٹول قوم تر اپنا اگے خبر برپور مزامت قوام کلا چمو آمن رو وستو کلا چمو آمن قائم کو بیا کا زر غر کیام زر جنگل کیام زر روڈ نیام تو روڈ نیے تو جنگل کی تو دکان کی تو بازار کی پکار دے چاٹول دو پارا منوی اول خبر دویم خبر دا چا خبر تصدیق نو شو اگ باند چا پام نو اکڑو نقصان چور شوے دے چور نہ دے شوے بر وقت دورا سخت ریاکشن ویر کول دے حکومت خپل زے کی نہلی دے ایف سی خپل زے کی ذمہ داری چاگو ایک پلی ذمہ دارے کی کتا ہی وکڑا کنوئی روستہ واپاس اکڑا پکار تو حالاتو جائزہ خستی وائے تو اے لکی مشران ذمہ دار اعتماد کی خستی وائے تو بیا خالق مخ کی روستی وائے تو بو متابیلی و مبار اور نویلار و انشاءاللہ سا جنازے مو وچے توائشوی ندین مخ کی آرات لائشو دایا ای دوی کمزوری و نیحلی دے خب بیا چا خالق راغ لو اگوی باندے اندہ دون فائرنگ کول بے دردے سر آگوئے قتل عام کول چاگوئے کہ کمی زننا پو مکی باندے تو سنا عداب سر شہید شوے چاگوئے چو گناہ نوا اے مو تو روایاتو کے مو تو فقی کے اے مو تو مجتہدین اے مو تو اے مادھار علیہ السلام علماء نوستی چوک دے مانا بعد وقعی چا آگوئے باندے فائرنگ جائز دے چونکہ دور ما خبر یو دین الحمدللہ زو پرا قوم تر اپنا ٹول توری و بنگاہو ٹول ذمہ دارو تر اپنا ٹول سماجی فلاحی مذہبی تنظیموں تر اپنا ٹول قومی مشرانو تر اپنا زو دیدی پارون وکے پرا پرا سخت و الفاظ و سر مزامت قوام اخپل قوم تر اپنا ذمہ دارو تر اپنا پرا دی غم و غصے اظہار قوام وزد سے آیام اہل سنت قوم تا ہم سو ظلم چی تکی گی چوکی کبھی چوکڑے دے نو دا قوم اجتماعی دا کار کے دا وکے کے واردات کی شمیل دی دا انفردی چوک سانو فیل کی دائشی دا دی ٹولی توری بنگخ قوم متفقہ فیل و اقدام نہ دے موی مزمت کوو مونے خپایو مونے غصایایو ویلے سا اگوئے کی کمو خضو شہادات وشو لگا سنگی مو ڈاکٹر رکیا شہید شوا مو ٹول قوم انہیں دردناکو مو دایا دس کسو قوم تر اپنے اسو دایا مو ہارے وا خضا ڈاکٹر رکیا وا دا تو رائے قوم دی باندے ندامات اظہارا کوو ویلے سا دائی موتو غیرات کے نزئی گی دا خبرے دائی موتو قوم غیرات کیا دا خبری نزئی گی و انشاءاللہ ریاست نا ہم ذمہ دار دی عوام تا تحفظ ورکول کغا شیعہ قوم دے کغا اہل سنت قوم دے تحفظ عوام تا ورکول دا دے ریاست ذمہ داری دے پکار دے چا گوی دخپلو ذمہ دارے ہو کی کتا ہی نکی انفرادی اقدام دے چاکڑے دے سنگی کڑے دے تحکومات تریاسات توسا وسائل دی خپل وسائل بروی کاروڑا اگو خلقو خلاف برپور کروئی وکا ویلے چدا دی ٹول قوم اجتماعی اقدام ندے مون نگوڑو چو چو کسانو واجنا آ ٹول قوم تا تکلیف ورسی گی ٹول قوم مشر ٹول
ټول قوم ځوان، ټول قوم خویان دې او میان دې په تکلیف شي.